علیکم، کیا حال دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ ضلع لودھراں اینگرو گودام تے آئے کھڑے سے۔ ݙو گݙیاں اڳوں ہن، تریجھا نمبر ساݙا ہے۔ موسم ٻہوں خراب ہے سنگت۔ باقاعدہ سنگت محبتاں ناوے ونڈیندے پئے۔ اپݨے چینل کوں سبسکرائب کرݨا، نال یوٹیوب چینل ہی ہے، اے اپݨی موٹر ہے۔ نال ہک اے کھڑی ہے، ہک او کھڑی ہے۔ تریجھا نمبر ساݙا ہے، موسم دے حالات ہن اے سنگت۔ ٹائم تقریباً 8:30 the time ہے تے سورج ہلے تک ظاہر کائنی نا اتھے، پر سجھ ہلی نظردا نہیں پیا سورج نا۔ ٹائم ہے، اللہ تیݙا بھلا کرے، 8 وڄ تے 13 منٹ۔ 30 تاریخ ہے اڄ۔ لودھراں کھڑے سے سنگت، باقاعدہ چینل اے اپݨا یوٹیوب کوں سبسکرائب کرݨا ہے، اگر فیس بک تے وے تاں فالو کرݨا ہے۔ 6047 TMB Ahmad. بجلی والی تار دے حالات ہن وے سنگت، او اینگرو گودام دے۔ موسم بڑا خراب ہے۔ باقاعدہ سنگت لو you تھی ڳیا، اپݨے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے، یوٹیوب تے چینل ہے، اونکوں لازمی سبسکرائب کرݨا ہے۔ تے ݙوجھی ڳالھ ہے، اگر فیس بک ݙیہدے پیو تاں اونکوں ہی مقصد ہے تساں لازمی فالو کرݨا ہے۔ باقاعدہ ویڈیو دے نال جڑیا رہوݨا ہے، ویڈیو کوں چھوڑݨا نہیں، اینڈ تک ݙیکھݨا ہے۔ تے ٻیا ہوں سنگت لو you تھی ڳیا، محبتاں ونڈیسو ساݙے نال۔ اے ساݙا یوٹیوب چینل ہے محمد خلیل چوہان دے ناں تے۔ تے باقاعدہ سنگت محبتاں ونڈیاں کرو یار ساݙے نال۔ اگر تساں ساݙے نال محبتاں ونڈیسو، اساں روز دی ہک نویں ویڈیو تساں کوں اپلوڈ کریسوں، روز دی اساں نویں ویڈیو ہک تساں کوں ݙکھیسوں۔ ہر شہر دی، ہر فن دی، ہر مقصد سسٹم دی نا، نویں شہر دی یا نویں ولاگ ہوسن مقصد ہے۔ تے باقاعدہ چینل کوں لازمی سبسکرائب کرݨے۔ اللہ خیر رکھے، شام تک انشاءاللہ خالی تھی ویسے۔ ولا پچھے ݙیکھسوں جو مال مل ڳیا بھریسوں۔ باقاعدہ بارشاں تھیندیاں پئن، مال دے حالات ہن کائنا، مال بالکل ملدے نہیں پئے۔ اڄ کل بارشاں حالات تھوڑا تاں کر تے مندے ہن، پالٹیاں شالٹیاں حالی چپ ہن۔ حالی کوئی نہیں مال بھرویندا پیا، کیونکہ صرف بارشاں دی وجہ کنوں نا حالات بڑے نظام آؤٹ پاؤٹ تھی ڳئے ہن۔ مہنگائی تہاکوں پتہ خود کتھیں عروج تے ڳئی کھڑی ہے۔ تے ٹائراں دے حال پورے ہن، ہݨ دی جو ٹائر گھندے ہیں تے ڈیزل نہیں پورا تھیندا، جو ڈیزل پویندے ہیں تے ٹائر نہیں گھنیندے۔ اللہ مالک ہے، رات آئے سے ہک ٹائر ظاہر پیر پنچر تھی ڳئے، ٻیا ولا اتھوں خان بیلہ ٹول پلازہ ٹپے، اتھاں پنچر تھی ڳئے۔ چنی گوٹھ آسے ہک اتھاں دے پنچر تھئے، آخری ٹائر احمد پور آ تے پنچر لوائے۔ یقین کرو سنگت بڑے ذلیل تھئے رات، ہوݙوں اندھاری بارش دے کݨ مݨ تھیوݨ پئے ڳئی، شاپر داپر مریندے رہ ڳیوں۔ تے بڑے رات دے رہنا مقصد ہے کہ انت آلی رات گزری ہے ساݙی، ٻیا کیا ایویں ابھال سبھال ٹرپالاں شپالاں ماریاں سے۔ تے اے حالات ہن سنگت اینگرو گودام دے۔ اللہ خیر رکھے، 9 وڄے آہدن بھئی صوبیدار امسے تے 9 وڄے گودام کھلسے۔ جی ہاں، ٻیا سنگت لو you تھی ڳیا۔ ڈرائیور ایݙے جھوپڑے وچ بے ہوش ہے۔ کلینڈر ایݙے تلے بے ہوش ہے۔ لو ہے نی مارکا، ہاں۔ سمو سمو، سکون کرو، نیندراں پوریاں کرو۔ ٹائراں دا اے حال ہے سنگت۔ ہݨ او ہک جاہ تے نا ٹائر سوراخ کڈھی کھڑا ہے، تے میرے خیال ہے نظرسے کائنا تساں کوں۔ اے ہے۔ اے کیج دا لربا چاتی کھڑے ہیں، گٹس لوا تے رات گزارا کیتا سے۔ اللہ خیر رکھے، اللہ سائیں صحیح سلامت خالی کراوے یار۔ نائیکاں کوں آکھیا یار، ٹائراں دی جوڑی ہک ادھی ݙیو، پر ہالی نائیک نہیں پئے ݙیندے۔ وقت نے ایک بار پھر دلہن بنا دیا۔ دنیا کوں ہوش و حواس کائنوی۔ جݙے بندہ ونڄے۔ باقاعدہ سنگت محبتاں ونڈیسو، اللہ خیر کرے۔ باقاعدہ ولا اڳلی ویڈیو انشاءاللہ تساں کوں ݙکھیسوں۔ تے ہیویں لازمی سبسکرائب وغیرہ لازمی کرݨا ہے نا، بیل آئیکن گھنٹی والا بٹن لازمی دباوݨا ہے سنگت، بھلݨا نہیں۔ باقاعدہ لو you تھی ڳیا، انشاءاللہ اللہ خیر رکھے۔ اڳلی ویڈیو ول جیڑھا نا محبتاں ونڈیسوں سنگت نال۔ اینگرو گودام لودھراں، یہ مین روڈ ہے سامݨے، مین روڈ توں سمجھو ہک ایکڑ ہے ٻیا کیا۔